کراچی شہر ءَ آرت ءِ نیاد ءِ تہا گیش 10 کلدار ءِ گیشی بوتگ۔ نوں آرت ءِ یک سیرے ءِ نیاد 140 کلدار ءَ سر بوتگ۔ زانگ بیت کہ آرت ءِ ایکس مل ءِ نہاد 135 کلدار ءَ یک سیرے ءَ سر بوتگ۔ فلور ملز اوپن مارکیٹ ءَ چہ 120 کلدار ءَ یک سیرے گندیم بہا زورگ ءَ انت۔ اے درگت ءَ فلور ملز ایسوسی ایشن ءِ چیئرمین چوہدری عامر ءِ گوشگ انت کہ بنجاہی سرکار ءَ گندیم ءِ درآمد کنگ ءِ درخواست ءِ اجازت رد کتگ۔ اگاں پرائیویٹ شعبہ ءَ گندیم ءِ درآمد کنگ ءِ اجازت دیگ بہ بیت، آرت ءِ یک سیرے 100 کلدار بہا بوت کنت۔ گیش ءِ گوشگ انت کہ کراچی ءِ ضرورت پورا کنگ ءِ ہاترا 4 ملین ٹن گندیم ءِ درآمد کنگ ءِ ضرورت انت۔ سرکاری کوٹہ ءَ فلور ملاناں ماہانہ 10,000 گندیم ءِ باچکا فراہم کنگ بوگ ءَ انت۔ چوش کہ کراچی شہر ءِ طلب پورا کنگ ءِ ہاترا ماہانہ 40 ءَ چہ 45 ہزار گندیم ءِ باچکا ءِ ضرورت انت۔ وش نیوز، کراچی۔